باقي اهو ٻيڙو مٿي تي رکي ڇا لاء آيو آ؟ صلح ڪرڻ آيو آهيان، دوستيء جو هٿ وڌائڻ. صلح؟ ها. تون مستقبل جو رئيس آهين ۽ مان تنهنجو منشي امير. منهنجي اکين ۾ ڌوڙ وجهڻ آيو آهين؟ اسين آهيون ليڊر، سو به پراڻا. نه هلڻ ڏيندم. شهريار جي چال به نه سمجهنداسين. وڃ هتان. مان وڃان ٿو، پر وري به سوچ امير، سونهن ساک تي ويهي فيصلو طئي ڪنداسين. چڱو چڱو، سوچيندس. ڪوڙيء جي ڀونڪ ڪنين پيئي. ڇا پئي ڀونڪي؟ جنت. بهتان ٿي هڻي مون تي، سراسر ڪوڙ آ. ڪيئن ثابت ڪندين ته بهتان آ؟ چئي پئي ته سونهارو ۽ منشي به هئا. اهي ته پوء آيا نه. اول ته جنت پاڻ مرادو چنبڙي ۽ دانهون ڪيون. ادا، تون ويجهو ئي نه وڃيسان. خبر نٿئي ته ميهار کان فيصلو ڇڪيئون، ان جي لاء ويل ويهاري ڇڏيئون. مان هنن سان پڄي پوندس. سڀ ميهار ناهن. مان پاڻ ان ڏينهن اتي موجود هوس. پنهنجي اکين سان ڏٺو. تون پنهنجي اکين سان ڏٺو؟ باقي ڪنن سان ڏسان ها ڇا؟ ڇوڪريء جون دانهون ڪوڪون ٻڌي ته مان اتي پهتس. ادا، تو ڇا ڏٺو؟ اهو ئي جيڪو دلدار ڪيو پئي. ڇوڪري دانهون ڪوڪون ڪري پنهنجي جان ڇڏائي. هيڪر ڪاوڙ آئي ته ڪڍانس ٽائر ۽ ڏيانس ٽانڊا. پر پوء چيم ته ميان ڇڏ منشي، سڀ ڪو پنهنجو گهر پلي. جائي به ادا، سڀ ڪو پنهنجو گهر سنڀالي. تون ڇو وئي هئينء؟ جيڪڏهن ڪجهه چوندس نه ته ٿيندا ٻئي جهان ڪارا. منهنجو نڪ لتاڙي وئي هئينء دلدار جي گهر ۽ جي ڪجهه چئي وجهين ته پوء؟ اڳ ۾ توسان گٿو ڳالهايو هئائين ته ڇڏيو هومانس. نه ويندس هاڻي، پر اهو ڪم ڪسو ٿو ڪري. ٻڌندي ئي هيانء ۾ هٿ پئجي ويا. دلدار وارن ڪڏهن سٺو ڪم ڪيو آ مان؟ ٻڌاء. پر لطيف جي گهر حاجران جي رشتي کان ته ڀلو آ هن جي نڙيء تي لت ڏئي پوري ڇڏينس اهو چڱو آ. ڇا؟ جهرڪي جاتي جي مھمان. ڪهاڙي کڻي زبان ڪپي پئي منهنجي. مان به گهٽ ڪونه ڪنديسانس. فيصلو ٿيڻ ڏي، دلدار ته سڱ چٽي پوي. نڪ ۾ ناڪيلي وجهي اچي ٻڌنديسانس بند تي. سڪن پنن جي ڪتر چارينديسانس. اهڙو فيصلو نه ٿئي ته پوء امان خواري اجائي. الائي ڪيئن نه ٿيندو فيصلو، شاهد اٿس. ميهار به رئيس جي فيصلي تي نه ويو هو ته دلدار به نه اچي ته پوء؟ دلدار ۾ ميهار جيتري طاقت ئي ڪانهي. ڏسجئين ته ڪيئن رئيس گيهل فيصلي ۾ ٿو ويهاريس. پهريان مان پنهنجو فيصلو ڪندوسانس. ويومانس پر ميدان ڪري ڀڄي ويو. ها گهٽ اسان به ناهيون. دل کي دعا ئي نٿي لڳي اعجاز. جڏهن تون ته ائين چوين هاٿي مار کي حيف اٿئي. ٻيا ڀلي چون. گهٽ ۾ گهٽ تون ته ائين نه چئو. ڀوڳ ڪيم اعجاز، اسان جي هاٿي مار جي اڳيان ڪير بيهندو؟ ڪنهن جي همت آ جو پڄيس؟ هاٿي مار نه ڊوڙي ته صفا گولي، گولي ڪنهن کي وٺ ڏيندي؟ گولي نڪتي ته ڇٽي، هاٿي مار به هڪل سان ڳوليو نه لڀي. وري به بيعزتي ٿي ڪرين؟ آزماء، آزماء ته خبر پوئي. اسين آهيون هاٿي مار، هڪل تي ٿا ڀڄون. خبر آهي جو خبر آهي، هي ڇا ڄاڻي تنهنجو قدر؟ مان ٿي ڄاڻان ته منهنجو عجو هاٿي مار آ. ائين ڪر مامي، تون ڪو ڪم اٺاء، باقي هتي ته پنهنجا به پراوا ٿي ويا آهن. ڦتوء دير ڪئي آ، اڃا خوشخبري نه آندي اٿس. ڪهڙي خوشخبري؟ دلدار سان فيصلي جي تاريخ ٻڌاء ته مان اڄ ئي مڱڻهارن سان ڳالهائي دلهه سنڀرايان ته فيصلي ٿيڻ سان ڪڍرايان ٽاڄا. وجهان ڦتوء جو نڪاح، ساريان حاجره جو هيانء. اڳ ۾ منهنجو نڪاح ڪر ڪوڙي. وري ياسين، هتي خالي آهيان. لڪين ٿو اوچن ۾، اڳ ۾ ٻاهر نڪر ته توکي ٿو اڏاريان. ڇو؟ مان لڳڙ آهيان ڇا جو اڏاريندين؟ ها؟ اسين آهيون هاٿي مار، اسان کي ٿو اڏارين. ابا زاهد! چپ! ابو نه چئه، تون منهنجي ڌيء نه، سس آهين. مڙس ٿجانء، اچئي ٿو هاٿي مار، هن ڌرتيء جو ڌوپار. چپ! بيهه رهه نه ته مري ويندين. بيهي ويس، هاڻي ته بچي ويس نه. ڪن پڪڙي بيهه ته مان پنهنجي سس سان سس پس ڪيان ۽ جنت کان پڇان. ڇا ٿي چوي چاچي سس، تاريخ جي نڪاح جي ته بنا دير جنت گهمان. يا علي مدد ڪر مشڪل ڪشا علي حيدر حضرت اسان سان ٿو چاهي مردار. جنت ريوالور کي مون کي ڏي مون کي ڏي. بيهوش ٿي ويو نه، هاڻ سوگهو ڪري ٻڌيس. آيو هو جنت جو سڱ وٺڻ، ڪهڙي ڄاڻي ڪم ٺاهن نه ڪي ڊاهن. ها. ڇڏيومانس. اسين آهيون هاٿي مار، اسان ٿا ڊڄئونس. رسو کڻي آ جنت ته سڪ ٻڌانس. ڇڏيس ڀلا، رومال سان ٿو ٻڌانس. ٻڌنديس ڇو؟ ٿاڻي وڃي فرياد ٿو ڪيانس اغوا جي. اغوا؟ ها مامي، اسان کي ماري جنت کي اغوا ڪرڻ پيو چاهي، سو به گهر ۾ گهڙي. واهه جو سوچيو اٿئي، بابا جون سڪون ٿو لاهين. آخر مامي سان گڏ کاڌو پيتو اٿم، ڪو ته اثر ايندو نه. اسان به گهٽ ناهيون، اسان آهيون هاٿي مار. اسان سان ڪير ٿو ڦٽائي، هي وٺي جنت. ها، جاڳي ته نٿو نه. ها، هي ڇا آهي ڪوڙي؟ جنت کي اغوا ٿي ڪيئي. هم، بيهه ته هن کي ڏسان ٿو. ڳالهه ٻڌو، ڳالهه منهنجي سمجهو، هن کي نه ڇڏجو، جي ڇڏيوس ته پوء سمجهو ته اسين آهيون هاٿي مائي. هل. ڪونه ويندو تون جلدي ڪر پوليس وٺي آ. وڃان؟ ها وڃ. بس وڃان ٿو ٽيڪسيء تي وڃي بس پوليس کي وٺي ٿو اچان. تنهنجو نشانو خطا ڇو ويو؟ نشانو خطا نه ويو آ قبلا. بچي ڇو ويو؟ حياتي قبلا، هنيم هڪڙي کي دستي ٻيو ويو. سو به ڀات ز بابل، مڇرجي ويو آ ميهار تي. نه بچڻ گهرجي ها دلدار. بس قبلا، بچي ويو. ٿوري اٽڪل سان. پاڻ وٽ رهي ها نه ته اصل ڏهه ئي آڱريون گيهه ۾ هجن ها. وري به پري ناهي قبلا. ڀاء جي قتل کان پوء باهه ٿي ويو آ ميهار خلاف. هاڻ ميهار جو پيڇو ڪر. موئو يا بچو، ٻنهي ۾ فائدو آ. ڪيئن؟ جرٻيلي لاء نه پهچي سگهي ته احمد خان جا به ڪن ڀريان. پوء ٻئي گڏجي ڪيونس سڙو. زخمي ٿيڻ جو بهانو ڪندو نه بابل. تون ان ڳالهه کي ڇڏ. هن سان منهن ڏيڻ منهنجو مسئلو آهي. منهنجي منشيء سان بدتميزي ڪري ۽ مان ماٺ ڪري ويهان. ميهار جي اها همت. شڪر ٿيو قبلا. پنهنجي منشيء جو خيال ته ڪيو. منشي، تون مون کي پيارو آن. پنهنجي منشيء جو خيال نه ڪندس ته ٻيو ڪنهن جو ڪندس. برابر قبلا برابر. برابر بگهڙ جو پير آ، سو به جوتي سميت. پر پٺ ڪڍوم ٽائر، ڏيوم ٽانڊا ۽ منهن تي منشيء تي مهر، واهه سرڪار واهه. ڇا ٿيو آ؟ سرڪار، اهو ڪجهه ٿيو آ، اهو ڪجهه ٿيو آ، جنهن جي ڪا اميد ئي نه هئي. آخر ٿيو ڇاهي؟ نه ٿيڻ گهرجي ها، نه ٿيڻ گهرجي ها قبلا! ڪهڙي آفت ٽٽي ٿئي؟ آفت اچي ها ته ٻڙڪ ئي نه ڪڇان ها قبلا! جڏهن عزت ۽ آبروء جي ڳالهه ٿئي، سا به ان ماڻهوء جي جنهن حياتي جي پرواهه نه ڪئي ته پوء قبلا! آفت تي آفت آ نه! جي صاف چئو. صاف ڇا چوان قبلا! توهان ته گلاب يا ڪنهن ٻئي گل جي صرف خوشبو سگهندا آهيو ته گل ڇا ڪندو؟ سو به منهنجي باغ جو. اڃا به صاف چوان قبلا! لالا نه وڃئي، جي ويو نه ته توکي مان ڪهاڙي سان ڪورا ڪندس. نالو سولو ٿس. اعجاز ٿس نالو. وٺ ته جھرڪي جھاٽي جي مھمان. نه ويندين، نه ويندين شڪرا. هاڻي ٻڌاء، هاٿي ماران يا جهرڪي؟ جهرڪي، جهرڪي، جهرڪي. جهرڪي جاٽي جي مهمان. ڳالهه ٻڌو، توهان هتي بيهو، مان رڳو ٿاڻي تان ٿي موٽي ٿو اچان، اتي ئي ٿو ملانو نه، بس هلان. نالو ڇاهي سي ٿاڻي تي ڇو؟ اسان جي خلاف فرياد ڪرڻ ويندين ڇا؟ نه، هڪڙو ٻيو آ، مون کي ڇڏيو، نه ته اسين آهيون هاٿي مار. بس هاٿي مار، هي مڪ نه ڏني مانء ناسن واري، ڦينگون ڦينگون ٿي وکري ويندين. پوء ڦينگون ميڙيندي به تون، ها. ثناء جيء. ٻڌيس ٻانهون ۽ ڄنگهون به ٻڌيس. يار مون کي ٿاڻي تي وڃڻو آ، ٻڌو نه. اڙي ٻيلي سمجهو ڇو نه، اڙي اڙو سمجهو. بس. توکي ٻڌي ٿاڻي تي اڇلي ايندس. هاڻي ڇا ڪيانس ميار؟ سرالا، مان ياد ڪيان ته هن مون کي گولي هنئي ڪهڙي ٽنگ ۾ هئي؟ ياد نه ڪر، نالو ڇا هيس؟ ٻنهين ڄنگهن ۾ گولي هڻيس. نه، هٿ جو حساب هٿ، ڄنگهه جو حساب ڄنگهه، ساڄي جو حساب ساڄو، کاٻي جو حساب کاٻو. ريوالور ڏي. وٺ. هن ۾ گولي هڪڙي آهي. هڪڙي گولي ڪافي آ سنالا. ڇڏيس، ڇوڙيس. ميهار ڪڏهن ٻڌل جو شڪار ناهي ڪيو. هاٿي مار خان، ڀڄ، ورزش ڪر. ڪا جان کلي سيارو آ، سيل آئي. ڀڄ. ڀڄ ڙي. جيڪي.